ثم رددناه أسفل السافلين. ثم رددناه أسفل السافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات. سبحان الله. ولهم أجر. منهنجو نالو وزير علي ملاح. هي ڇا جو پروگرام ڪيو اٿو؟ هي سائين پروگرام ڪيو آهي اسان مولا علي عليه السلام جي ولادت جو ڏينهن آهي جشن مولود ڪعبه ڪائنات جو امير مولا علي عليه السلام جي ولادت جو ڏينهن آهي جنهن جي خانه ڪعبه ۾ ولادت ٿي هئي. هي شهر صدر جي ڀٽيون چونڪ مدني آهي ان تي هي اسان هر سال پروگرام ڪندا آهيون جنهن جي ڪري اسان هي اڄ سڀ مومن سني شيعا سڀ گڏجي ڪري هي پروگرام اسان ملهائيندا آهيون ان جي ڪري مولا علي عليه السلام جي ولادت جي خوشي ۾ اسان سڀني کي مبارڪ باد پيش ڪيون ٿا پوري عالم اسلام جي کي مبارڪون ڏيون ٿا ۽ سڀ.